السلام عليكم اخوت. مرحبا بكم في لاشين تاع اللصق. دونك نكملوا لي كور ديال ترانسفورماسيون دو موفمون، واليوم غادي نشوفوا ترانسفورماسيون دو موفمون بار بينيون كريمايير. دونك نشوفوا une petite définition. Le système pignon crémaillère transforme le mouvement de rotation du pignon en mouvement de translation de la crémaillère ou vice versa. D'accord. Donc pignon crémaillère هو يحول le mouvement de rotation ديال البينيون on a un mouvement de translation de la crémaillère. Attention, si l'on peut bouger la crémaillère, يعني إلا حركنا la crémaillère غادي تدور automatiquement هذا البينيون. donc le système est réversible، يعني أنه يقدر يكون هذه هي لونطري وهذا هو السورسي، يقدر يكون الكريمايير هي لونطري والبينيون هي السورسي. نشوفوا des exemples de l'application. Donc on utilise un système pignon crémaillère dans le mécanisme de direction de voiture. Donc le système de direction في الvoiture كنخدموا فيه هاد transformation de mouvement. donc حنايا كندوروا الفولون كتدور لنا هاد البينيون كتدفع لينا هاد الكريمايير سواء اليمين ولا اليسار باش كيدوروا لي غو ديال لا voiture. كاين عاوتاني le système est utilisé également dans le mécanisme de translation des porte-outils d'une perceuse. Donc, la perceuse, le système pignon crémaillère. Donc, la pièce qui est l'orange, donc, كتكون هنايا لاصقة مع la broche. Donc, كيكون عندنا هنايا الفوغي ديالنا اللي كيكون كيدور. donc وحنايا كنبقاو كندورو هاد لي مانيفال هادو. دونك باش كنهبطوا الفوري ديالنا. داكوغ. دونك كاين بليزيور يعني utilisation ديال هاد لو سيستيم. عطيتكم غير دوز اكزامبل. دابا ندوزو لي زافونتاج و لي انكونفينيون. لي زافونتاج هو ان puisque دابا la transmission se fait par obstacle, donc il n'y a aucun glissement lors de la transformation de ce mouvement. ما كاينش glissement puisque la transmission se fait par obstacle. Deuxième avantage, il y a la force de ce système est relativement grande. يعني إلا جينا نشوفو هاد la force اللي يعني développée par la crémaillère ولا يعني اللي كتعطيها لنا البينيون الكريمايير راه كتكون assez grande par rapport l'effort. مثلا إلا شفنا لو سيستيم فيسيكرو. لو سيستيم فيسيكرو يعني مثلا حنا كندورو الفيس بواحد الفيتاس دوني ولا دونك كيعطينا واحد ليفور. دونك داك ليفور اللي كيعطينا كيكون صغير مقارنه مع هاد ليفور اللي كتعطينا البينيون الكريمايير. داكوغ. لي زانكونفينيون كاين عندنا il y a beaucoup de usure bien sûr حيتاش دونك transformation se fait par يعني la transmission se fait par obstacle, donc c'est normal يكونوا les usures. Les engrenages peuvent nécessiter une lubrification importante. يعني خاص ضروري lubrification يعني باش éviter هاد les usures. donc كنديروا lubrification comme واحد moyen de prévention. ce n'est pas un mouvement cyclique, c'est un mouvement fini. يعني أنه هاد le mouvement هذا البينيون مثلا كندورها فواحد الدوره دونك كتمشي ليا واحد الكورس صافي. الا بغيت ندورها الجهه الاخرى خاصني عاوتاني ندور البينيون الجهه الاخرى. الا بغيت زعما نترونسلاتي الكريمايير الجهه الاخرى خاصني ندور البينيون الجهه الاخرى. ماشي بحال سيستيم كامتيج كنبقى كندور غير يعني لا ميم روتاسيون اش كتعطيني واحد لو موفمون سيكليك. يعني لا تيج كتبقى تطلع وتهبط راسها وانا كندير روتاسيون في نفس لو سونس. داكوغ. دونك ندوزو يعني une représentation du système. donc هذا هو le système pignon crémaillère. كتكون عندنا في l'entrée une énergie de rotation caractérisée par واحد le couple واحد oméga. donc oméga واحد le couple. bien sûr en sortie كنلقى واحد l'énergie de translation caractérisée par واحد la vitesse linéaire et واحد la force. d'accord. وهاد le système bien sûr يقدر يكون يعني كاركتيريزي في لونطري بار اوميغا. يقدر يكون عاطينا ان. شنو هي لا رولاسيون ما بين اوميغا و ان؟ اوميغا يتقال 2 بي ان سور 60. داكوغ. دونك كاين كيلكو بارامتر غنشوفوهم باغ لا سويت. دونك كاين لو بارامتر الاول اللي تري امبورطون هو لو rayon primitif. Le rayon primitif du pignon en mètres dépend du nombre de dents et du module. Le module ديال اش؟ الموديل ديال هاد
le pignon هذه. D'accord, donc le rayon primitif bien sûr هو le diamètre primitif مقسوم على جوج. وشفنا في le cours ديال les engrenages بأن le diamètre primitif égale le module fois le nombre de dents fois z. D'accord, donc le rayon primitif est égal à mz sur 2. هذه عقلوا عليها مزيان كتستعمل بزاف. Donc pour le rendement le système pignon crémaillère, comme tous les systèmes, le rendement ديالو هو la puissance de sortie et la puissance d'entrée. Donc عندنا جوج ديال الحالات. الحالة الأولى تكون la crémaillère هي l'entrée. Donc le rendement في هذه الحالة هي la puissance de sortie اللي هي la puissance du pignon مقسومة على la puissance d'entrée اللي هي la puissance ديال الخريمايير. Dans ce cas, le rendement est égal le couple fois oméga sur l'effort fois la vitesse. Deuxième cas شنو هي أن البينيون هي l'entrée والخريمايير هي sortie. هذا هو لو كا يعني اللي منتشر بزاف اللي تري ريكورون. دونك في هذه الحالة شنو كيكون كتكون عندنا لو روندومون هي لا بويسونس دو كريمايير مقسوم على لا بويسونس ديال البينيون كي تيغال بيان سور لو روندومون في هذه الحالة اف فوا في ديفيزي بار لو كوبل فوا اوميغا. دونك هذا هو اللي يعني تري ريبوندو هو اللي كيتستعمل بزاف. دونك نكملو في لي بارامتر. دونك لا كريمايير افونس d'une distance L égale à l'arc θ en radian décrit par le cercle primitif. Donc هذا يعني تا هو مهم جدا. إلا تحركات مثلا البينيون ديالنا بواحد لونغل θ راه الكريمايير غادي تتحرك بواحد لا ديستانس L. هاد لا ديستانس كتساوي هاد لارك هذا اللي كتشكلو θ. داكوغ. دونك عندنا معروفة هاد لا غولاسيون لا ديستانس يعني ال ولا لارك. هاد لارك ال كيساوي لو ريون بريميتيف فوا θ. داكوغ اللي هو دي بي ار بي بيان سور هو دي بي سور 2. دونك لارك اللي كيتشكلو يعني البينيون منين كدور كتعطينا هو ال كيساوي دي بي سور 2 فوا θ. داكوغ. دونك نشوفو ابليكاسيون ديال هاد لا غولاسيون. Donc en divisant par le temps, il a la relation par le temps, on obtient la relation entre les vitesses. Donc L مقسومة على le temps كتعطينا vitesse linéaire. θ مقسومة على le temps radian par seconde كتعطينا oméga. D'accord. Donc c'est une relation très importante. La vitesse est égale à dp sur 2 fois oméga. Donc هي كنستعملوها إلى تعطينا هذا le système هذا. Donc بقات آخر le dernier paramètre هو يعني la relation entre l'effort et le couple. Donc كاين عندنا هنايا l'effort وكاين عندنا هنا le couple. Donc شفنا العلاقة ما بين اوميغا و في. دابا بقى لنا le couple و F. Donc le système actionné en sortie demande un effort F qui va appeler un couple à fournir en entrée. Donc حنايا كنحتاجو واحد l'effort F. هاد l'effort F ملي كنجيبوه من هاد le couple اللي كيتعطينا في l'entrée. D'accord. Donc dans ce cas il a كان مثلا البينيون هي l'entrée و الكريمايير هي sortie. Donc le rendement شنو par définition sortie à l'entrée اللي هي sortie هي F fois V divisé par l'entrée اللي هي الكوبل فوا اوميغا. دونك غادي نعوضو لا فيتاس بالاكسبرسيون ديالها يعني en fonction de اوميغا هي RP فوا اوميغا. غتمشي لنا اوميغا مع اوميغا غتبقى لينا ان لو روندومون كيساوي اف ار بي يعني ليفور فوا لو ريون بريميتيف مقسوم على لو كوبل. دونك هذه هي الغولاسيون اللي كاينه ما بين لو كوبل و ليفور. لو كوبل est égal l'effort fois le rayon primitif divisé par le rendement. دونك خاصني ندخل لو روندومون فاش نجي نحسب هاد يعني لا غولاسيون entre لو كوبل و ليفور. يعني في لو كا نورمال راه كنقولوا نيشان لو كوبل هو ليفور فوا لو ريون بريميتيف. ولكن في الحاله ديال بينيون كريمايير خاصنا ندخلو لو روندومون ديال لو سيستيم. فوالا هادشي اللي كاين في لو كور. دابا غادي ندوزو لدي زابليكاسيون.